سلام سلام كبرات خاتاتلت مدبي أبزلخمو سلامكم بزح مباركس نيلو معنت مدبي كمزي أبز أرستن أبز فيديو نتكاتاتلو زلخم استفعلالي مدبات حيزولكم متسألخو نزا فيديو لايك مقبار جمراكم نابت مدب كبلكم سلام كتتالي قبرلنا بزا حفتنا بنات انت حفتنا كنجمر أزيو أقداسي زخونا حابريت اللوا بليس دما شر نقبور رينا خلهنا guys شر بولوانا كل سبك بتصح مالتيو تنتفلتو كتفلتو تخونا هن تنطنقات مالتي زناي السوشيال ميديا اشتارات ترداك نخوني تن لي تفلت احواتنا كن غلغله بفلاين سب حدار ديو يعرف دلك نديو غله ديو ابز غيزه بتاع محما بقى كتفلتو زي تخل اشتاراتات نسب مبا سمصي سلازلو كتنقاو زلكن مالتي انت اسكا فيديو مالتي غيرم يدول كخاب قال عاد كاب زخون كاب جرمني خون كاب انجلاند خون كاب زخون بزخون نمبر مالتي بفيديو غيرم كدول كن كلو تقدادي ممكن تليفون كن مالتي تا فيديو اندحر ده خيل كن ايتقبلو مستدولت مستعاصوت نمبر تفلطو دغنا تفلطون تشغبرو تري كوينو كن تقبل اندحر كن جدن كقبلو لنت بلان تخون كن تا فيديو نابا هنغص كن ايتغبرا ناب تحت ناب مدر غبرو اخن وي دماني ناب غله زخونه مندق غبرو اخن غص كن ايتريو اخن ولا وداتكو نو مالتي مهناتو زن سوازي امتاي غبرلو ريكورد ريدو خوينوم ريكورد نخغبرخا مالتي تداليوم كال كمزي حماق صيوف زخونه نغرات مشالكم وي كمزي مسخس زغاور كبغبر نيره بأونلاين دو بغلدو اندابولو ريدو خوينوم ناتوم كفل اكلاتوريم كورخا غلديم خوينوم ريدو خوينوم دولول كاموني مس دولو شو اسخا غصكا مسر اخايوم اديت غيروم سئل حزنا كلنا خمس غيرنا اميديا خنوصات كينادو غلخن غبركينادو كمزي تريحب كنا يلوم سبات دانا بروس زولو ابزي غزي حماق بقى نغر تجميرو سزلو كتنقال لكن بفلاي تنسب حدار دخونكن كون ولا عرق زلكن ولا نقول لسب مالت اذا نجر زي حكا انا صنت حفتنا حدا حونا قدم كلت عمت غلي يخون دويل لي نيرو كمزن اغاطي مني اب قدم املاخ بلكم الله بانستغرام يو تدويلو وسبزي حجي تاغوال نسا ريكورد غيرا حيزاتو طرح نفسا خوينا دويلاتلو يمسلني زخونه ነገር ካምስ አጊሩ ማለት ይሽረው በቃ ራሲናቶሲ ታይዝ በሃል ኮይኑ ንስኻ ጥራህ ነብሳ ሃንደበት ምሰበለቶ ወይለ ከሽሻይሉ ወድገር ህልባኻ ምሳ ቆርብ ተጻዊቱ ይዕፊሮ ማለት እዩ ተረዲኹም ንخبራትዋ ብድሕሪ ዛጓል ግን አባ خلاክ እንዝ ትኸፍል ኢላቶ መጀመርታ 500 ዲ ገሌላቶ ይመስለን ክሳብ 400 ዲ ገለ ከፊልዋ ብድሕሪ ስም ሰሃባኻ አይድም ሱሶኔ ድገመን ኢላቶ راي وحجي ايدم سوساني دغمني لاتو اذا سبزي اصعدا ايفلتا ايبلي بدحريس كمزن اغاطي مني انتي تتحبابرني يلن بزغونه كبراتحات بليز تطنقا يخم كمز زغاطمون بزحات سبات الله فيك اكاونت غيرم بفلاي اب انستغراميم قند مبزحتو غزي زوافرو بواتساب كا مالتي واتساب كاخمو هاي بلوخام زيت فوطم زيت بلوم هاي بلوخام كابي كمزم صو تنامبر مالتي تغلبيت كاخمان كدوللم ترلخ ايسرحني غلي سلازي بليز تطنقو غلي يسب ديفولت اولو دير دول حق يزمسل بقى ريدو خوينم غليم زوركا بتخكل حق يزمسل كمزم صوم ترخب زنبركا خم يزمسل قنا بيروم بزلوم نديرنا اي دو غله ملدي امو حق يزمسل كل نغرات قنا بيروم زرا سلازي فيديو غيرو سب كدوللكم كله غصكن تبحال كيتر يا اوال كنا اودات سوشيال بلونا كل سبات إذا نجر زخي قات ما كنت صباح نقول يجبر كنوا دي فتم كنوا نسخن دي وعال كنوا فيديو حزنا كنا لنا كم زينا بوست خن بلكنا سخن كأن سنبيت كن أكم زي نجرات كيت ود كمالتي ثانك يو ولا ودات بزخونه نابتي كال أي مدبي كاتو مچم مرحنا إثيوبيا زنبرة طالعي منيستر ملس يناو كلها نفولتوينا قدمي نوح عمتاتيو مويتو مالتيو ابز ساعات زي اب سعود عرب هاجر ترخيبو اندابولو بزحات سبات شرب لولو خمزن ريزن كبراتيوات لك عيز مسل حقت حش ولا حنتي زفل زي بولم رايوه ولا حنتي زفل زي بولم مالكو امس ابا خلا بقى كوبي حجي بوزحات سبات انت امزبلو زلو وعاتم سبات اتي صندوق نايريسان بعلوسي بادو يمهيبومنا قال يوم كا ابتي قبر معلتن بعلوسي ليش مبرهت طفيا نيرا
ኣብዚ ሰዓት እዚ በቃ ኣደንዚዞም ኣለዉ በቃ ኣፍዚዞም ኣለዉ እንዳበሉ ብዙሓት ሰባት እዮም ዘብሉ ዘለዉ ዝዛረቡ ዘለዉ ምፃና በጀኻ ንስኻ ምርሓና ብድሕሪኻ ብዙሓት ህፃውንቲ ቆልዑ ይሞቱ ኣለዉ ኣደዳ ኩናትን ገለን መከራን ጥሜትን ሽግርን ሞትን ንኸውን ኣለና በጀኻ ንዓ ተመለሰና ሰላማዊ ሰልፊ ክንወፅእ ብሉ ኣለዉ ከምዚ ትሪእዎ ዘለኹም በምሓርኛ እዩ እቲ ጽሑፍ ክቡራት ኣሕዋት እንድሕር ተንብብዎ ሃሊኹም ማለት እዩ أنا بتعمل تايز بهالكينه وايقود هزب عبده كيت نو ميملسو ويم سلاماو سلف النوطا اندي كابيو زملس سبع عبدالو ويكا سلاماو سلف دخنوت تبلا لا عباي قال عقامه تبل زال حفتن عباي عقامه مالتي واي يمر يقبرو ساعات لاي አጠቃላይ መብራት ጠፍቶ ነበር ውሸት እኮ ነው ባዶ ሳጥን ነው ሲባል ነበር ክቡራት ኣሕዋት ህዝቢ ዓቢዲ ብሙሉ ዓቢዲ ሓቀት ሓሽ እንታይ ዝብል ዘሎ ካበይ ዝምለስ ኣቱም ሰባት ዝሞተ ዶ ይምለስ እዩ ኢላ ዓባይ ዓጋመ ትብል ዘላ ሓፍትና ብድሕሪኡ ኣብትኻ ዋ ናይ ባሓቂ እኮ ወይካ መሊሳኻ በቐፂላታ ዓባይ ዓጋመ ትብል ዘላ ሓፍትና ወይካ ሰላማዊ ሰልፍ ንውፃ ኢላ ማለት እዩ ዋ ሓቂ ኺ ኮይላታት ሓንትኻ ወላ ኣብ ግዜ ቀብሩሲ መብራህቲ ጠፊያ ነራ እቱም ሰባት ወላ ነቲ ሳንዱቕሲ ባዶ ይነሩ ጥርሑ ይነሩ እቲ ሳንዱቕ ናይ ሬሳ ይብሉሎ በቃ ቱ ኮመንት መቸም ዓቢዲ በቃ ህዝብ ዓቢዳ ብምላይ ዓቢዳ ክብራት ያው ብምላ بملو سبي عبيدو بملو زبلو زلبت كومنت ولا سينا بسعود عربي فتشينو عربي زارب هجي تقلنا تزارب اي زارب اي خدن هجي تقلنا يخدن ملا سينا تقلنا يخدن هجي عربي بقى يسجل قرن تقل وانا طين زبل الشخ خوين لهم هجي طين زبل الشخ مرح حيمانات كوين فقرا خوين نحنا تدارسوا إلنا هرر لنا زيغانا كوي مرحينا كوي نيرو أبلعليو وحنقولو تغيرو زي ما أنو تتلطفو قانقوس كابس خير تغيريو تشورش تغيرو دمسون كونا يقبان تغارو معرفون دزيهم كحلامات أبوهم ومسألة عرب إسلامنا تقبلو دسيب لكم مسي تقراوي دمصي تكون الملسينا ولا معانتي يناسي سبب ملسينا وغزي صبو نيرو بملسينا وغزي صبو نيرو لو معانت اسلام يخوينو تغرينا يزارب غلي يزارب عافو مون حاسو بعرب قلي فمو ابصعد عرب لكم مرح حيمانت كويد مص خفل لكم ولا هجي قعدس بلكم دمص خيت خون وحاسي كوفيل كابزو زني خالي زرباتات دمص خونو ابهم دينيرو مرحهم كوينيرو لما عتروسو برجوم عرب تزاربي الشخ غيرمو ابصعد عرب الله سبر زينا وصلكم الله احوات كابزيتنا سب كم ساعه يا جماعه خميات تكبر سمون مولو ريخا ياها بفيديو كوي انا برجل خيتو فيديو وصيو ملاسيوي وا أنت تقرأي نخا ما أنت تقرأي هو أنت ملسينا ودي هونك نو شيخ علي إزبان مرح حيمانتي أنا الشغري وأنا بجها تقرأي ها نو أي خدن عجبك أتقرني أي خدن كأفا في دمو قايرو ملسيناوي تقرأي دمسخ تكون أي خدن أبزي تقرأي معرفون تجاه كعلم حنقول تغيروا معرفون بسيخة تقرأوا كحرام دمسعي تخونن شخ قيرمو هايمانو تغيرهم هابسود عربا مبركيهم قوم قبوتلو تشرش قبوتلو تقرأوا دمسعي تخون صمنهم لري حسير كاتحلف سلامي لبلها دستعي لبلها بزخونة خبراتي حوات بفلح حانتو قوال الله كم سرعة تكاتاتولو بك فيديو تقرصو
ابزاتو ابز خدو مالتي كراتين بلها تريو لهم بوزح سبي بقى ملي نعته ملسلنا يمزبل زلو حنت نعيا بهوت استردأتن ነገር نحرها سب بهوتن كله كبري معرق ايتوبون فقر خايت قلصلهم مسموته كابخا مستفليه ግን معرق ندي ورق خم زنبره يردأك حجي نطقلاي منستر ملس زينا بمولو يبقى بمولو ملي نعته ملس بجخا بدحري خاسي معات تصاونتي طفولو عددات اميتن سدتن موتن كوينا عددا كينات كوينا بعليتن بقالن نبال علينا دقخا يبللو بوزح سبي بقى بوزح سب دحر نزي نريو زلنا حاونا خا بقى دارغا 100% نسي يمزبلو زلو بوزحات سبات نسي يمزبلو زلو انوكو واتم سبات زموت سب ايتسئني مچم مويتو خاطه بايلو بحفشا رايسا حساب زيرانا كنا امن تايز بحالي ግን ولدن ገለን አለው ቤተሰብ አለው خبرات ይዋት ቁርብ ማለት እንደህር ናይ በሐቅ ከምሰብ እንደህር ሐሲብና በሐፈሻ ግን ነዝሐውና ቃለመጥያ ተዝገብሩሉ ቃለመጥያስ ተዝገብሩሉ በቃ አንخ ገብሩሉለኒ ብፍላይ ነዛ ተቆርጾ ዘላ ፖስት ብሎ ዘላስ በጃህ ቃለመጥያ ግበሩሉ እንዳበሉ ይልምኑ አለው ትም ሰባት በቃ ቀስን በቃ ካብዚ ናይ አንቱም ሰባት ህዝቢ በሙሉ ህዝቢ ዓቢዱ በቃ በሙሉ ህዝቢ ዓቢዱ በሙሉ አት ኮሜንታሪ ኹመስ በሙሉ ይተጸልሉ አነ ዝገረመነ ግን ትምምስሳል ልክ አቆም ዝማሳሰሉ የፍቅርህን ውሃ የዳቪስ ሳየቲ የብርለ ማሽቃበጥስ ምናምን ያሉ ኮሜንት ደግሞ በስማ ልክ ወላቲ ዳቪስ ወላ ገሉካም ሓንት ዝመስሉ የትረዘዘለው በቃ ብዙ ሰፈሩ ይገልጸሉሎ ፖስት ብሎሎ በቃ በፍላይ አብዚ ቲክቶክ በቃ መሐለፍ ተሳይኖ አጥታው ካኔላ ላናኖራኝ መጣ ነው ይሄም ገረም ፖስት ካብዝ ብሎ ግን አነስ ሸለሊ ሊያን ይረ በሐቅ ሕጂ ግን በቃ ተጋኒኑ ብዙ ሰብ በቃ ሸሩ ብሎሎ 10 ጊዜ በቃ ከአምናይ ካለን እዚሲ መለስ ዜናዊ የምዝብሉ ዘሎ በቃ መለስ ዜናዊ መውደድ ባንተ ገላ ከመንፈስ ገባው እንደመና بزيادة ግን كلنا بهوت نكبابر አቤድ ካዘሎ ወርቅስ ዳርጋ ጨርቅ አይን ግበሮነን ሕድና ሰብ بهوتن كل عنبባና ሀቦዳ አንበር መስሞተ عنبባ ተሃብናዮ حوي جigና ነርካ አንበሳ ነርካ ተበልናዮ ትርጉም የቡልን بهوت كل ሰብ ፍቅርና ንግለጸሉ አብዛ ሰዓት እዚያ በሐቂ በሙሉ ሰብ በቃ መለ ዝብል ዘሎ በቃ መለስ ብላሎ ከከለ አለፈ ከነፍስከ ልከ ሙዚቃን በገለን በቃ ሰብ ኩላ አቃናቢራ ፍቅራት ገልጸሉላ አይዮ ረላ አብች ሸር አርጉሉ መለስ بهوت አለ ይለ ለዶክተር አብሸር ግበሩሉ መለስ بهوت አለ በሉ ወብሉሎ ዲማሪያ አብሽ حبشا بمولوس بحسب عبيدتهم سبات بزا ጉዳይ እዚያ بحسب عبيدو ብዙ ሆነ ንጽቦቅ ሳብ ዝኾነ ማዕረኽ እንዳይ ፍቅሮም ከም ዝፈልጥዎ ከም ዝፈትዎ ፍቅሮም እዮም ዝገልጹሉ ዘለው ኢለ ኣነ ብፖሲፋት ሓሳስባ ካስቦ ዝደል በቃ እምበር ከምዚ ንዝሞተ ምልጋጽ ጽቦቅ ኣይኮነን ክቡራት ሕዋት ባህልናን ሕብረተሰብናን ውን ኣይፍቅዶን እዩ ግን በቃ ማዕረኽ እንዳይ ከም ዝፈትዎ በቃ ማዕረኽ እንዳይሲ መለስ ክመርሐና ኣለዎ መለስ ሕሸና እዮም ዝብሉ ዘለው ኣነ ብኸም ዓይኒ ሕጂ ኣብ ሰዓት እዚ ክርድኦ ጀሚረ ምክንያቱ እቲ ኮመንት ድሕሪኹሞስ ንዓተ መለስ እዮም ዝብሉ ዘለው معرخ እንዳይ ከም ዝፈትዎ ከም ዘኽብሩ እዮም ዝገልጹ ዘለው ግን بهوت እንከሎ ኸውን ነርዎ አምባሳ ኣብዚ ኻሪዎ ማኪና ናይ መለስ ዜናዊ ኢሎምካ ኣምጽማ ኣለው ኣምጽማ ምስካ መኪኑ እንዳወረደ አምባሳ ከም ስርዓት ያፍላይ ዘሓፍትና ከም ስርዓት ያትካታተሎ ዘላ በቃ ከም ስርዓት
كم ماكينة وريدي وزخيد زلو ريوة ماكينو زيات رأيكم تقول وريدو خبتا ماكينة ريوة نابتي شوقات له ريوة نهلا حجي زحاونا زبلو زلو خان اسمعيو ሰላም እንደናችሁልኝ እንግዲህ በዚህ ሰዓት አብዛኞቻችን በሳውዲ አረቢያ ሸዋሸዋ ተሰርተን እንገኛለን እሱ ደግሞ በቀድሞ ጠቅላይ ሚኒስቴራችን እሱን የሚመስል ሰውዬ ከሳውዲ አረቢያ ቪዲዮ ተለቆ ኢትዮጵያ ስለደረሰ ነው እንደውም አብዛኛው ህዝብ ሬሳው ተቆፍሮ ይታይ ሬሳው ቼክ ይደረግ እንዴት የዚህን ያክል ሊመሳሰል ይችላል ቼክ ይደረግልን እያሉ ይገኛሉ ብዙሃት ሰባት ሲ አብ ኮሜንት ዝብሎ ዘሎ ወይ ካዛርቦ ዘሎ أتي ناي صندوق ناي رئاسي بعدين يرو ترحي ينيرو رئيسو يفحرلنا يرأيلنا تشكي جبرلنا إم زبل زلوا يزبل زلوا أبتو كومنت غابك بزح سبي خم زبل زلوا حقو خا مالتي ለመናገር ግን ከሱ ባሻገር አንድ የተረዳሁት ነገር እኔ ላስረዳችሁ ምክንያቱም አንድ ሰው ካጠገብ ካራቀው አንድ ሰው ወይም ካጠገብ ካልሞተ በስተቀር ለካ የሱ ጀግንነት አይታይም ለካ የሱ ጥንካሬ አይታይም ነበር መለስ انا حدا زردأن ነገር እንታዩ ኢሉ ዘሐውና ማለትዩ ሰብ ህይወትን ኮሎሲ ናቱ ኃይል ናቱ ጀግንነት አይራአየናኒው ሙስሞታ ይዘራአየና ነበረበት ጊዜ አብዛኛው የመለስ ተቋሚ እንደነበር አቅ ነበር አሁን ግን መለስ ካለፈ በኋላ መለስ ለአገሩ የሰራውን በጠቅላላ ህዝቡ አስተውሶ በዚህ ሰዓት የሱን ቪዲዮ ሲያይ ከዳር እስከ ዳር ተናግቶ መልየናልኝ መልያል ሞተም መለን ሳውዲ ተመለስልን እያሉ ይገኛሉ እውነት ቀድመ ሕጂ ብዙሃት ሰባቲ ናቱ ተቃውምቲ ነሮም አብ ሰዓት ዝግን በቃ ካብ ጫፍ ናብ ጫፍ በሙሉ ኢትዮጵያዊ ወይ ካብ በሙሉ ሰብ መለና መለስና በጀኻ እንዳበለ እትንሱ ሰርሖ ዝነበረ ቪዲዮታት እንዳ ሰርሖ ዝነበረ ስራሓት እንዳ ሓሰቡ ናቱ በሙሉ ዚ ቪዲዮታት ካ ሸር ገብሮሎ መለና መለስና በጀኻ እንዳበሉ በዚህ ሰዓት ከኔም ጭምር የኢትዮጵያ ህዝብ በመለስ ፍቅር ይወደቀ እንዳለ ነው የተሰማኝ ለማንኛውም የመለስ አድናቂዎችም ወዳጆችን በተቀላላ ለሱም አጸደገነትን እመኛለሁ ይሄን ያክል ድረስ እሱ ካለፈ በኋላ ቢሆንም የሱን ጥንካሬ እዚህ ለማስመስከር እዚህ ለመናገር ኮሜንት ላይ ለመጻፍ ያበቃችሁ በተቀላላ ይመቻችሁ መልካም ቀን بزغونه በቃ በሕጽር ዝበለስ ሰብ ህይወትን ኮሎ ነፍቅሮ ነخبሮ በሐፈሻ ኸአ ጽንዓት ያብኩም ንፈቶቱን ቀረብቱን ቤተሰቡን ይሉ ዝሐውና ማለት እዩ መለስ ሲዩ ዝመስልክ አግናቱም ሰባት ረይዎ ወልሐንቲ ዘፈላል ዘይብላ ዋው ይገርም አልহামዱሊላህ መልየ አብይ አሰይ ተመለስክ የኔ ቆንጆ አምላኽ ይመስገን መልየ አሰይ ተመሊስካልና ናቴ ሽኮርና የኔ ቆንጆም ዝብሎ ዘለው ማለት እዩ በቃ ፍላይ ታጓል በቃ 50 ሰዓት ዳተኻታተለት ያሸርት ገብሮ ዘላ ኽብራትዋት ይፈልጥ ዶ ኸዝወዲ ፌመስ ኮይኑ ኸም ዘሎ ሲፈልጥ ዶ ኸው ገለገለ ኻንታ ይብን ነሮም ዋቱም ሰባት ንሕና ዳ ኸይድና ኸይንኸው ንሕና ዳ ሞይትና ኸይንኸው ንብሉ ነሮም ንሕና ዳ ናው ኸይድና ኸይንኸው አቱም ሰባት ቸክ ይገበረልና ከመይ ዝ ጉዳይ ወላ ስንሲ ናባና መጽ ይዘሎ ይብሉሎ ይገርም ናይ በሐቂ ምምስሳል ዋው ኮፕ በቃ ወላም ዳቢስ ወላ ገለ ጽቡ ገርኩም ራይ ወላ ሓደ ይዘፍል ዘይብላ يوم بمولو نغرا بوزح سب يبقى شرز غبرو زلا واو يقرمنا بحكي واو بونس بتعمي قري من انا بزغونه كبرات حوات كمزيو زمسل مالتيو نسخم كانتاي تبلو ازسي ناي بحقي ملسي لكم تامنوا انا كو زموت اي ملسنيو جن زموت اي ملسنيو تبلسي ناي بحق مويتو دينتاي مرغاغص لكا تي صندوق ناي ريساري خايدي خاريسو ري خايدي خايكم كا خيتواطرون انتم سبا كيتواطروني بحفشا جن
بهوت انت زهلسي بيتسب الله وقربت الله بحفش شاغن ملس يناوي إزغابير أملاك منجس سمياتي وارسو نملا فيتوتو قربتو بيتسبو نبوملو ام دما إزغابير أملاك ملو متصننا عن حيدن كوبم بزغات امزي سنايت منيتاي كغلص فوتو كابز تردا خوغن ازي ملغات زي كون خبراتي حوات بقى معرخ انديسي حزبي اب ساعات زي نافيقو خمزلو نملس زيناوي معرخ اندي نافيقو خمزلو معرخ اندي اتناتو اما حدرا اتناتو جزات كم زنافقو يزريك خبراتي حوات ግን بيوتن كله نحدسب فقرنا نغلصلو تميتو اوريدي مويتي خبراتي حوات ግን كادس بلك حجون اسكال معرخ اندي كم زفقروا بمرأيو ولا بيتسوبو مالتي معرخ اندي حرر يلوم يصبيو خمزلو ملس زخونلنا يلوم حرر زبلو زلو بزحاتيم ስለዚህ በሐፈሻ ግን እዚያ ኔራና ኢሎማ አንቲ መደበይ ኩብራቲዋት በኻልት ሕሶብ በኻል መደብ ክሳብ ንረኸብ ሰላም ወሰናይ ቻው